اے پسنی ءِ میتگ کلگ ءِ کسانیں بازاریں، انچو شما منی پشت ءَ گندگ ءَ ادا کلگ ءِ ہرچی کہ گچینی مردماں اے میتگ ءِ، اے ادا نشتگاں، رئیشانی گوما حال احوال کنیں کہ ادا کلگ ءِ جیڑہ چی آں، ادا مردمانی مشکل چی آں۔ پہلا گپ مئے روڈ ایں کہ مئے روڈانی بابت ءَ چش بیگا نہ، کدی کایاں پدا 6 ماہ ءَ گاراں، کدی کایاں پدا دگہ 2 ماہ گاراں۔ انوں گپ اش کہ مئے مردمے مریضے بی اسپتالے واسطہ، تربتے واسطہ 2000 کرایہ جگہ 20,000 روپی داتو نہ کاں، ٹھیک ہے نا، 20,000 گاڑی لوٹی۔ آ نظام مریض ءَ علاج بکنی نہ وتی گپشیں بیمار جاگے ببری۔ نوں مئے روڈاں کپتگاں، کس مارا جست نہ کاں، مئے روڈاں جست نہ کاں، اے روڈ اے دیما، روڈ تربت ءِ، روڈ پسنی ءِ، روڈ رائی والا ایں، ہچ گاڑی ہم گپشیں پہ آرت باچکے واسطہ محروم ایں۔ ما نزاناں چون بکناں۔ نوں گپ اش مئے سرکار ءَ گزارش مئے کاراں بکناں، مئے روڈاں پچ بکناں، مئے روڈاں پکا بکناں، چالو بکناں، مئے کاراں بنداں، مئے ٹھیکیدار گاراں۔ سجیناں چہ مطلب اہمیں چیز جو روڈ ایں کہ اودا مارا سک ضرورت بی۔ او دومی گپ اش کہ یہ ڈیم بندگ بوتا، مارا ہچ معاوضہ بھی نہ رستا۔ او انوں مئے سجیں ہرچی غریبیں مردماں مئے جو بند بوتگاں، درا آپا پروشتگاں، او درا جاگہ مئے نقصان کتگاں، مارا ہچ سرکار نیمگا تنیگا نہ رستا۔ و دومی گپ اش کہ ما ہر چیز نیمگا، ما سرکار نیمگا چہ ما متاثر ایں، ما پاکستانی مردم ایں، مارا بھی توجہ بدیاں، مئے ایم پی اے و مئے ایم این اے، ما یعنی شکر گزار بیں، مارا توجہ بدیاں کہ ما ہر لحاظا پشتا کپتگیں و مارا کس جست نہ کن۔ انوں اور بوتا مئے چندے مردمانی لوگ ٹوٹا پوٹا بوتگاں کپتگاں۔ دگہ جیڑہ بھی مئے باز ہم، مئے اسکولانی مسئلہ بھی ہستاں۔ مئے روڈ ءِ بھی باز مسئلہ ہستیں، جو کہ کپ اتکگاں، کار مکمل نہ آں، روش جست کنگا نہ آں۔ اے سئے نیمگا چہ مئے روڈ ہستاں بند آں، و اودے کہ اور بیتیں، ما پوریں پاکستان ءَ چہ کٹ بیں۔ اور بلکہ ہفتگے 10 روچا ما ہچ جاگہ شت کت نہ کنیں۔ و مریضانی وتی جاگہ، بلکہ لاپے بھی ورگے بھی مارا مسئلہ بیانتے کہ پسنی، گوادر، تربتا چہ ما گپشن جدا بیں، تو مارا ہچ نہ رسیتیں۔ اور روڈ مئے استیں انتہائی حراب ایں، اور روڈ حرابی ءِ مستر مستریں بنیاد ہمے کیبل والے ایں کہ مئے روڈ سرا استیں، روڈ بیچا برتگیں، ارے کورے و آپ ہمے روڈ ءَ جہلا بیتہ، استیں روڈ مئے پروشتہ چٹ کتگی۔ اے استیں اسکولانی بارتا چہ مئے چونکہ اسکولانی استیں چشیں، یعنی ایشانی ٹیچر باز کم ایں۔ یعنی کہ اے چے مقصدے؟ ما غریبیں مردم وتی چکا تربتا رہ دات نہ کنیں، گوادرا رہ دات نہ کنیں، مسئلہ پسنیا رہ دات نہ کنیں۔ مئے یعنی کار ما گوشیں درست ہمیدا بہ باں۔ 10، 12 مئے استیں اسکولانی کار ہمیدا بہ باں گونڈوانی۔ ما as a chairman local government ءَ ما اتکگیں، تنیگہ تک مطلب مارا 2 سال ءِ قریب بوتا، نہ مارا ترقیاتی مدہ مارا یک فنڈنگ بوتا، نہ مارا دگہ حوالہ ءَ مطلب یک جاگہ سرکاری نیمگا یا ایم پی اے نیمگا مارا سپورٹ رستا کہ ما علاقہ ءِ مردمانی بیسک جو ضرورت آں ما آیانا کمکا حل کت بکنیں جو جہل سطح ءَ۔ چونکہ تو سرپد ئے انوں اے اور و آر بوتگاں، انچو کہ شہری علاقانی لوڑا لوڑا مئے دیہات ہم سک متاثر بوتگاں۔ پوریں یو سی یعنی تلارا بزور تاکہ تو سردشتا برو، ادا مخلوق ءِ بازینے لوگ ہم کپتا اور ہما ڈگار و زمین و زیرو لیول ءَ درو شتگاں۔ بازینے مال، پس و گوک اے وڑیں بھی نقصان بوتا۔ خاص کر کلگ کئی میتگے مزنیں ادا جنجال، ادے مشکلات و سک بازاں کہ ادا ورگی آپ ءِ باز تنگی ایں، ادا روڈ ءِ استے مزنیں مہلوک سفر کناں کہ ہمے روڈ ءِ سرا آ مشکلانی شکار باں۔ عکس کش ریحان بیزنجو ءِ ہمراہی ءَ ساجد نور، وش نیوز، کلگ کلانچ۔